إنسان خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد زمان انتهائي مشرانوں کشرانوں اور میں جو پائندوں دول مخ کی اللہ کا دربار کی دعا گوئی ہوں چی اللہ کا عزت دے دا حق وینو توفیق را کی اور بیا دے اللہ منظور را پا آغا حق باندے دا عمل کولو سرسا اخبر اخبر دا جون تیرا ولو توفیق نصیب انتہائی دا خوشحالی موقع دا پتی اعتبار سارا چنن تاسو پر تراؤو کے دا اللہ کتاب تکمیل تا ورسا اور یقیناً دا مبارک بات مستحق خلق گیا ولی چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دے چی کلبا دا رمضان مبارک دا میا شرالا نو کلبا جبریل امین نبی علیہ السلام تا قرآن آورو اور نبی علیہ السلام با قرآن آورید اور کلب نبی علیہ السلام جبریل امین تا قرآن آورو اور جبریل امین با قرآن آورید نوستا سو پخول غورو کئی چاچ قرآن واورو اور چاچ قرآن واورید دوی دا چاپ سنت باندی عملو کو دا پیغمبر صلی اللہ علیہ وسلم او دا جبریل امین او کپل طرف تزے چاچی قرآن واورد او چاچی قرآن واورد نو پس یا دا جبریل امین سنت یا دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت او یقیناً دا میاش دا رمضان او دا قرآن یو بلسا دل گہرت آلو دل گہرت آلو او یقیناً دا قرآن پا فضیلت مبارکی تاسو با دا علماؤنا اولیدی قومی او انشاءاللہ زمان دعا دا چی اللہ دستاسو کو مرور کی برکت ہوا چی او رئی با اما وزا خالی دن روی نوارا چی دا رمضان المبارک می آشتا او رمانی عشرا دا او دا عشرا دا رحمتن و عشرا کہلاوی گی ہم وی زہم ویما اے زنانہ ہم وی مشران ہم وی کشران ہم وی زوانان ہم وی چی دا عشرہ کم عشرہ دا دا رحمت عشرہ دا کو افسوس دا دے چی دا رحمت عشرہ خود توم وی زہم ویما او دا شاکی نور ہم لی گیا دی
खुचिदा रहमत पसंद और अपनी तवज्जो देगी दा अल्लाह देना खबर नहीं, देना खबर नहीं, खाली हो आवाज वावरे दे दे चिदा रहमत तरो बस रहमत दमाफिरत तरो दमाफिरत और कदा निजात तरो दनिजात ता दा सोच मोन दे कर अन्ना मुदा तकलीफ कर ले चिया यो आलिम खुआ वर्षु زمان پا نیز باندی دا چه کم قاریان پا مدرسو کی یا پا جماعتونو کی یا دا جماعت دا چک دا پاسا یا دا پورونو کی یا بیتا کونو کی چه تراوی کی زمان پا نیز باندی دا هم دا ہو ازگار دی اس رو ازگار دی نور زکار خونش دی و چه نروی پس الحمدللہ علیف لامین زالی در کتاب و اللہ خبرا درست را یا ساتھی زمائی عزتمندو منگل چی اللہ دا دمرا لوئی مقام را کرے دے منگل چی اللہ دا دمرا لوئی پہچان را کرے دے دا دبی دین پا وجہ را کرے دے دبی دین پا وجہ اور چی ماتا دی دین کا سان نوزگارو رسو گورتا سان نوزگار اللہ پتہ کا خبر باندے پا قریش باندے مزمت کی لِلہِ قُرَيْشَوْن بهم رحلة الشتائها والصيفة فليعبدوا رب هذا البيت اللہ وی افسوس ایک قریشو باندی دبیو سفر دا جمعی دے پل سفر دا گرمائی دے اور چی دا کم خور پا وجہ باندی اللہ دوی معزد اگر زولی دیا چی پا کم خور پا وجہ باندی اللہ دوی لا نمو مقام ور کرے دیا دوی دا اغفور چی کم مالک دیا تاوی عبادت تا ہوں زالنا ازگار رہی افسوس دے کمینہ دا قریش پاہلے چی دا بیت اللہ کو وجب آلے دوی تا امن میں لاؤ شوئے جا دا بیت اللہ کو وجب آلے دوی تا دور روئی عزت میں لاؤ شوئے جا چی دوی پلا رسی خلق دا بیت اللہ خادمان لانا دا بیت اللہ خدمتگار لانا افسوس دے دوی لا چی اللہ و لگا دا کور تو وجب دور روئی مقام ورکا و دا دی کور چی تم مالک دے دوی دا غی عبادت تزان نوزگار نزیم مسلمان نن چی تالا اللہ کم مقام را کر لے تالا چی اللہ کم حیثیت را کر لے اگر دا دی دین اسلام دا وجہ نہ دے نو تا دین اسلام دا پارا یو کہتا نیما کہتا لس ملتا شن ملتا اور شور کو افسوس مقام نہ دے معارض میرا کہو چدا خونوں بیجرو چدا رحمت آشار خدا رحمت پا پسن اور زماستا طرف تا متوجہ کی دا رحمت پا پسن اور پا ما تا باندی ولی بی دا رحمت پا پسن اور زماستا پا کور باندی دا باران پا شاندی ولی بی نو قرآن کریم دا دیل بارا کم از کم ہو یا عطا اسباب ذکر کرنی بالفاظی دیگر ہو یا عطا اعمال ذکر کرنی نو آغا تون خورا ذکر گوما خوب آگے کی چکم چی موٹا موٹا دی خڑ خڑ دی اگا در تذکر کو چی دا آگے پا عمل سرا اللہ رحمت بستا طرف تا متوجوشی نو اول سبب اول عمل سورت آل عمران کی اللہ ذکر دی وَاطِعُوا اللَّهَ وَالرَّسُولَ
لعلهم ترحمون تابداري اوغاي دا الله او تابداري اوغاي دا پیغمبر صلى الله عليه وسلم نو انسانا لعلهم ترحمون دا الله رحم با پتا باندي دا باران پشانتي وري دي دا الله رحم با پتا طرف متوجه شي دا الله رحم با ساقو طرف تا سا مولی طرف تا سا علاقی طرف تا سا آبادی طرف تا تا با متوجه شي تا با متوجه شي خطابداری و اتاس شده تا کما بلا دا دین ایسو گون ندی خبر دا علماء با اسمان با ما زکر چی علیم نیما نا پخبال اچھا نیما از دا گون گیم و خالی تم روی ما واطیع اللہ تابداری دا اللہ اکرین تابداری دا اللہ نا مراد دا اللہ احکام ہوتا خار عقیدہ دا اللہ احکام ہوتا خار عقید خودتا دا اللہ احکام ہو منا بغیر چون چرانا بغیر چون چرانا چونکی چنا لیکن اگر مگر مگر مچ ہو احسان سکی رو ہے واطی اللہ بغیر دا چوچا آنا تابیداری دا اللہ دیتا گے لیکن خو افسوس دا دے من صرف دا اللہ او سو اختامات منل و رپارتیاری چی پاگے کی یو موز دے یو روچہ دا یو پکی لگ دیر سے زکات دے او دب شاکی حاج بس دب او سو عامال دی دب منگا تابیداری دا بار پا بازار کی زمان اخبال اخوا کر دا تب یوانی تابیداری دا اللہ کو کہ تابیداری دا اللہ کو انو دب تشکی دی دا خود سیزن میں آج دا تب یوانی تابیداری دا اللہ جمع تب بولی دا بار زمان اخبال اخوا کر دا زما عزت مندو دا چې کوم اعمال ما یاد کړل زمنم چې دا لوی اعمال د دې نه زه انکار نه کوم خو ټوله تابیداری په دې کې نه ده ټول احکام دا نه ده اے تابیداری دا اللہ ہر یو حکم دا اللہ ہر یو حکم تا غالا کے خود اللہ اے کستا نفس منی ہو کا نہ منی ستا زر منی ہو کا نہ منی اے کستا خوخی ہو کا نہیں خوخا وہ تب اور تغالا اتنی تب اور تغالا اتنی زب ایمانی ہوئے دا تمہ رو جدا سنگا خولے آنا اکبر او دا بار رضوانا چلو کی بیالا بولے غلوم کوئی وہ یعنی یقینو کا تدا حالی کما اونی والا نو زبا جو سوئی زوین ہے وہ یعنی پر تب پکی آڈو نسے ہاں کون بے گیا رہا تگر دیو پکی تسے تا تدا اللہ سے ضرورت خونش تا کتا اونی والا نو دا اللہ پا بادشاہی کی با سوئی زافو ہوشی او کتا پوی خولا دا اللہ پا بادشاہی کی با کمی راجی زمان کوختانو رحمت لے ایتا چر گلی مصبا جن کی بنا کتا رو جو نلی والا نو سے قیامت برا جی دا مانا دماغ کنن سے مرازا نیزت من کو یاد ساتھر دا باز خبر دون پر تو کبو خدا دور روی بنائی چن سرے دا ایمان لگا آن خلاسی دو خطرے پر نو عرض بھی دا کہو واطیع اللہ تابیداری دا اللہ سرا دا اللہ کام ہوتا خارکی خودل دا اللہ کام منل کستا زر منی ہو کنا منی بغیر دا چون چرانا گا تسکی مول ور رسول تابیداری دا پیغمبر سرا اے دا احکام دا پیغمبر پا طریقہ مانا دا زان لگا پا کے وہ آنکھ بتا با بکے نو ہے زان لگا بکے اور تری سا ڈانے نو ہے ور رسول احکام دا اللہ دی وہ طریقہ با دا پیغمبر نو علا بے بس دا رحم دا اللہ ستا طرف تا متوجہ شی نو زکا قرآن ہوئی دا رحمت عشر دا تا دا غالی چی دا اللہ رحمت زما باندی اوری گی زما پا بچو باندی اوری گی زما پا کور باندی اوری گی راشا واطیع اللہ والرسول تابیداری دا اللہ کا تابیداری دا پیغمبر صلی اللہ علیہ وسلم کا تا
تابیداری دا اللہ دا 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 اللہ احکام ہا امنا ہا او تابیداری ہا دا پیغمبر دا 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 پیغمبر پتری کا امنا فلا الہ الا دا کیوں دا دا لا الہ الا اللہ محمد رسول اللہ فجوز علی کا نا لا الہ محمد رسول اللہ باندی اخپل عمل اخپل صورت اخپل سیرت جوڑتا اخپل عمل اخپل صورت اخپل سیرت جوڑتا ستا اولادا دا محمد رسول اللہ بشانتا محمد رسول اللہ بشانتا ستا ناسا دا محمد رسول اللہ بطریقا باندی ستا اولادا ستا خوراکا محمد رسول اللہ مطابق جوڑ کا مذہب ایمان بھائی زوانان و خبکے گئے بنا تاسو اپن دی مخلوق تا قتل دی چیدہ دا محمد رسول اللہ پشان یا اخبر اگر چامو تا مقتل دی پینتیس گرس ہوئی وادی ستا سوپر تو بھی ظالمان ہو اب گئی گرس یا غالی کمیز چھوڑی کی نستار و بکور کی سفور امور نہیں تو بدا ہو بمک کی تینی نا سوچ پکار دیا ہمارے کنے یا اسی ہوئی لا الہ الا اللہ اسی ہوئی محمد رسول اللہ تا مقصد ندی دی لا الہ الا اللہ مقصد دا دی شپا دی عقیدہ جوڑا گا او دا محمد رسول اللہ مقصد دا دی و دی بانی اخبر عمل جوڑ گا اخبر صورت جوڑ گا اخبر سیرت جوڑ گا انا بھی بکار کی نوازی دا خونا نجی لا الہ الا اللہ تاوی بس خبر ختم شی محمد رسول اللہ تاوی خبر ختم شی او نور بخوا خستائی نا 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 دا سیرت مزک قرآن وی واقعی اللہ ورد رسول تابداری اگئی دا اللہ او تابداری اگئی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم لعلکم ترحمون جدید آپارا چپتا سبان دی رحم اگریشی دا اللہ رحم پتا سبان دی دبارا شانتی اوڑی دی دا اللہ دا رحم بسوری کیا دا اللہ دا رحم بسوری کی راشیا ساسو بدن ساسو کورنا ساسو محلہ ساسو بچی دا طول دا اللہ دا رحم بسوری کی را دنداشی بسوری کی را دنداشی مذہب کو ایمان ہوایا دا رنبنے عمل قرآن ذکر کر مدا پا من کیشتا زیاد تفسیر رکھو ما استاز محترم انہا اس کے مولانا سے غم را لگ لے خالی تم رہے مذہب کو ایمان ہوایا چیدا پا من کیشتا تابیداری دا اللہ تابیداری دا رسول شتا آسی خود پا خونے بیدو خود چکل خوشحالی رالا توبہ اوباسا چاپلار کو کبھی آتی ہوشی یا کا غم راشی نو بیا ایسے پتہ چلی گی خان ایسے پتہ نہ چلی گی عبد الرحمن بابا ہوئی کنا بکلا نا کلا دا غمون باران بی خدے ولی خدے بی پدی کی سڑے اخبر او پردے پی جنی روزے مگا خادی اور غم کی سڑے معلومی گی چدے سمر او بوکے دے تابیدار دا اللہ دے او سمر تابیدار دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دیکھی پتہ چلی گیا سینے چلی گیا وہ یو سبب ہی رازی کر پیم سبب قرآن ذکر گئی وَإِذَا قُرِئَ الْقُرْآنَ تَلَجِئِ الْقُرْآنُ سَنْكِ تَلَجِئِ قُرْآنُ وَلَيْكِ وِئَي مُسَلْمَانَانُ خاموش آشائیں اللہ دسد آپارا اللہ ویلعل لکم ترحمون
राम उपरेशी नंत सोचो काम असीबा जमुंदा खाई दिवाई पकला राम बली मुझे कला मोजिन हा स्पीकर ला टंगवर की मुदीबा शोर हा जोर दिया या बचा रुबाने या पकोच बाने या पकब बाने वही मबा जोड़ी तर आग आपूरी हा तर सोची मोजी मुई हा ला इलाहा इल्लल्लाह दी मुई चिता वस मोजी बस कर मुन से पूछो रो जमो गोवारा सारी दी दे पोयो चिता बांग तुम वालो अनु सोगी वालो दी वामी तो हुमुल कामयाब हो या कचर का सो कुरान तिलावत की मुझे पे ईमान ऊपर है सो पर तो दी सो पर तो तवज्जो और कई ना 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 इस जरूरत तो नहीं है और या साथे जमाई सतमंदो दा रमजान दा द दूर सो म्याश तो की और म्याश का खुदीन तो चिदा दूर और वही फजीलत मिला उस शुरू है दा द सत वजह दा द कुरान वजह सूरत बकरा की अल्लाह हुई का ना शाहरु रमजान लगिया उन्जिल आफिया कुरान विदादा म्याश और रमजान चिशुरु शुरी पती नाजिल दादा कुरान मुझमा इज्जत मंगो दा म्याश और तुम्हा इज्जत मंदा शुआ दादी कुरान दा वजीना दादी कुरान दा वजीना और बिया गुरा पदी न्याश की किगन इश्पेरा दे खुयवश बदा से रा चागे ता लैला तुल कादर हो दागे बीश पे इबादत और दसर उसको इबादत न बरा बना दावल जका कुरान भी इन्ना आमिनी जल्ला फी लैला दिल कादर विदा ददीदा वजिला चिपदर आश्पा अल्लाह तलौई महफूजना कुरान नाजिल कर दिया आसमानी दुनिया का न तो सोचूगा चिदरी कुरान पाव जाबानी अल्लाह म्याशो न तमाम म्याशो न वर आका तुम रही इज्जत मंदा का चिदरी नफल हो त फर्ज हो बराबर हो और फर्ज हो त सत्तर हो त फर्ज हो सवा बराबर او دا میاشا تم را عزت مند شوا ددی قرآن دا وجنا یا اورا دیش پیتا چی دم عشبا لیلت القدر یا وشمدا او دا دیش بی عبادت دا سر اسمو عبادت نا برابری گی ولی عزتا چی پتب عشبا اللہ تلوح محفوظنا قرآن نازل کرے دے آسمانی دنیا دا نو دا قرآن کا وجہ اللہ میاش عزت من گرزو لے شی دا قرآن کا وجہ اللہ شپیلا عزت ورکو لے شی نو تو سوچو گا آغا انسان چید کم انسان پا رکی اللہ پا قرآن کی ویا وطینا وزیتون وطور سینا وہاد البلد لقد خلقنا الانسان في احسن تقويم علماء ناس والدين يو شاهد والدين والزيتون دريم وطور سينين دريم وهذا البلد الامين سلور شواهد او بيعويها لقد خلقنا الانسان لام هما تاکید بارا قد ہما تاکید بارا تاکید ہو و تاکید داخلی ہا علماء ناسی تپوس دینا قبل شئی مانا دا قسم پیدا گیا اللہ ویل قد خلقنا الانسان زمان دی بخل سات باندی قسمی ما پیدا کر دی دا انسان احسان بڑی رکھائی سا سانچا کی دیر خیص کا سانچا دیر خیص کا سانچا کی میں پیدا کرا مجھے دغا انسانا چھ دی قرآن کا نیجی شو دی قرآن ہو ویم پیشو بدی قرآن باندی عمل ہو
روان کیسو نو ددا مقام د فرشتون اهما او چر شو ددا درجا د فرشتون اهما او چر تلالا خو یاد هم ساتا کچری دا انسان د دې قران ا مخواری د قران ا اعراض کیا الله ویا ثم رددنا اسفل اسافلین یا اوبر زومنگا دا انسان دلاندی دلاندونا خر دے سپے دے خنزیر دے نو دے دس بنا ہو لاندی خر نہ ہو لاندی خنزیر نہ ہو لاندی خر نہ ہو لاندی شو خنزیر نہ ہو لاندی مائی سب نو سوچ ہو گئے دا قرآن معمولی کتاب نہ دے دا آغا کتاب دے چند دی کو وجب آنے اللہ دی میاش دے سر ور کرے دا آغا کتاب دے چند دی کو وجب آنے اللہ دا لیلت القدر شپیلا دور روئے مقام دور روئے درجہ ور کرنا چند آغی بیش بھی عبادت اور دا سر اس کو عبادت نسارے آغا قرآن دے چھے ددی قرآن کو وجہ باندے دا چھے کم کاغذ باندے قرآن لکھلے شوئے دے یا چاپ شوئے دے دا قرآن فریو نسبت دا قرآن فریو تعلق جوڑ شوئے دے آگا کاغذ پا کاغذوں کی غورا کرے آگا کپڑا مور تا کسوڑے ہو سوکور تا جزدان ہو سرے چھے بنارس کلا چھے گنا دا زوانان گوی بدی روزی کسی گنا اختر لے کپڑے مکڑے آسی بارہ سو والا سوڈا پندرہ سو والا دو ہزار والا ڈھائی ہزار والا دیبا اگر دکاندار تے وینا کی ماما سوڑوں نے ٹکڑا نشتے پالتو بندو سر ہوئی پالتو ٹکڑا نشتے اب اس سلا پارا اس سلا پور کی میں دا بچی قرآن دے آگر آتے کیا تو کسوڑائی جوڑوں میں بیدمو کئیو بیتا بدا سوڑا بڑا سوڑی تو دوری پہو سوڑے کے ساب والے کپڑا پڑتے ہیں اگر اچھتے کی کب کوئی دل ہوئے دیا سی جیب کلا سی نسو پیسی منوار پریدا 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 مجھے دے بور تراؤڑی آگا کپڑا دے قدر کپڑا ہو کچھرے قدر ہوئے مغمو بسوڑے کی مندلا کچھرے دا قدر والا ہے مغمو بی پیسی اور مولا وہ بے قدر ہوئے کنا وہ یا چاہتا چی کلا دا بور تراؤڑا او د دې تمرینا د قرآن لپاره کسوړی یا جزدان جوړ کو د دې تمرې تعلق د قرآن سره جوړ شو نسبت د قرآن سره جوړ شو هغه کسوړی چې کتر تاو شي یو ماشوم را شي جر را چولې وي بابا کسوړی دې ارتا و کړی دا سمره عزت مند شو استاد زر کو جوړه وکړه ته پټ دی ماشوم نه را چولې استاد زر کو مال مکه ته پروتي ماشوم نه نہیں بولے تو جی دا قرآن کا سورہ کتارتا ہو شو دا قرآن جزدان کتارتا ہو شو معشوم رامن لگی ابل یا بابا یا کاکا یا لالا یا ماما یا چاچا قرآن کا سورہ کتارتا ہو پر گناہ ملاوی ضرب کل تو سوچو گا دا دا قرآن کا مال زکا ہو اللہ ہوئی گا نا ذالک الکتاب دا عظیم شان اور کتاب کزر اشارہ کئی دا قرآن عظمت طرف تا دا قرآن مقام طرف تا دا قرآن درجی طرف تا ذالک الکتاب دا عظیم الشان کتاب عظیم الشان کتاب دا اللہ صرف دل نورا نگلے چکم دل مویدہ جوڑ کرو چی بس خالی چاہتا مرے اوشیا تب اکی ختمین ہوگا یا چاہتا گور لزی المال کا تیلے بھی کی دا یا چاہتا دکان کو لاؤے اقتدار ہے اسو طالبان چنی مری آدور کا نمک باریا سموسی بھی ہوگا سمانا تالا دینا را لکن لے یا چاہتا دینا را لکن لے چیستا دا خور نور آدھائیا تو را قرآن والا پجیس کی اخد تا پتا دا چی زمان دی پتوائی سری نور یا قرآن سلام یو رسم و رواج دے
خدا سے روگا چپڑتا پڑو
اور وڑ تا وڑ ہو آیا، ظالم تا ظالم ہو آیا، مظلوم تا مظلوم ہو آیا. دیکھ بتا نا کوئی چیرا کاکا دیا، لالا دیا، ماما دیا، چاچا دیا، اتر میں دیا، اروڑ میں دیا، اوکے میں دیا، سانڈو میں دیا، پلانکے میں دیا. نا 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 دا نشتے پتی دا معاملو پتی نہیں. او ستاسو دا اختنو دا خلی مدل لے تاسو سو ہے مشران نمی آوری دے ستاسو دا خلی مدل لے چلوڑ با دا چالا پارا چلائی درور نسبیل پارا خبر با دا چالا پارا کر زلالا پارا اسے پا ایمان ہو آیا تو خلوڑ ہم چلائی او خبر ہم اغلا کئی تو دا سنگا مسلمانی دا منا دا سنگا مسلمانی سوچو کلا ہماری نوسے قائزے ہوئی وَتَّقُ اللَّهَ اُيَرْهِنَا دَ اللَّهَ وَدِي سُلْحَا فَمُعْلَكِيَا دَچَا تَرَفْدَارِي مَتَوَا حَقْ تَا حَقْ وَيَا نَا حَقْ تَا نَا حَقَا ظالم تَا ظالم وَيَا مظلوم تَا مظلوم وَيَا وَرْ تَا وَرْ وَيَا پَرْ تَا پَرْ وَيَا تو خبر کو مسندو سب اخبرو مسندو گرا دو زمین دا سنزور پڑلا و سکوری چالا دی دا دا قیامت پنا خوبی او نا خدا دا چی چاوی نو پا سباب قیامت دی زمین پا سنزور پی چاو سکوری پڑلا دلی در خان آل ترا جوی تا وڑی چی دی خوارا جوی تا وڑی دا پر پا کی سوک دی دا مولا میان دا غریب خدا رحمت اخبل طرف دا متوجہ بولو لپارا اخبل طرف دا اڑول لپارا اخبل پزان باندی دباران پشاندی دورول لپارا پدی اسباب ہو باندی پدی آمال ہو باندی عمل ہو با یا گوڑا چی سنگا دا اللہ رحمتا پتا باندی وریگی سنگا دا اللہ رحمتا ساپا گور باندی وریگی سنگا دا اللہ رحمتا ساپا بچو باندی وریگی سنگا دا اللہ رحمتا ساپا محلہ ساپا چمع او ساپا علاقہ باندی وریگی ساپا علاقہ ساپا چمع باندی وریگی رحمت رحمت آشرا دا خود دیر پارا آمال پکار دی چی در آمال پرفت متوجہ شا علاقی بدا اللہ رحمت ولی او کتوائی چی نا تو دیر اگرارا دا دیر اگرارا زمائی زمان رو ما چی کم آیات دستے ہو دا غیر تعلق دا سورت بقرہ سو او دا سورت بقرہ اول و دیم آیات ہو او پا آگے آیتوں کی اللہ دا قرآن عظمت طرف تا اشارہ کی او دا قرآن بری صفات بیانی نو اللہ وی ذالک الکتاب دا عظیم و شان کتاب عظیم و شان کتاب دا
او یقین تاسو عظیم شان خلق دی چنان پتاو کی دا اللہ دا عظیم شان کتاب تکمیل تا مورس او ها یا ساتل دانا چی بس تاسو ختمو کو تراویح ختمی تراویح کو بتر آخر پوری بھئی تر سوچی دا اختر سکوت مینا دا اختر شان یو سنت چی دا قرآن اوریدو دا قرآن ویدو اگر تا سجون دیکھو اللہ مو نصیب کا اللہ مو حقب کا دربار کی قبول و منظور کا اور اللہ دلا تو دنیا کی باعث دا عزت کو گرزوا باعث دا سکون کو گرزوا اور پا آخرت کی دلا اللہ ذریعہ دا نجات اور ذریعہ دا خلاصائی اور ذریعہ دا بخاری کو گرزوا بس پتہ کا خبر و اتفاق تما و آخر دعوانا الحمدللہ رب العالمین. Oh,